اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ سفیان جٹ ٹی وی تو سفیان مہربان۔ امید کرنے آں ماڑے یوٹیوب نے بھرا بھرا ٹھیک ٹھاک ہوسن تے خیر و خیریت نال ہوسن تے اللہ تعالیٰ نے فضل ایمان وچ ہوسن۔ ناظرین، جس طرح کہ پچھلے ولاگ وچ تساں دسیا سی کہ اساں آئے آں رضوان بھائی نے گراں جناب روپیال، تے اے ساڑے نال موجود ہیں رضوان بھائی، انہاں نا یوٹیوب چینل ہے رضوان سلطان دیس وچ پردیس۔ تے پچھلے ولاگ وچ انہاں نے والد صاحب نے ختم شریف نی ویڈیو دسی سی۔ تے اج تساں اساں بایا سی اس ولاگ وچ کہ اساں رضوان بھائی نے گراں نا باساں کہ گراں نا پورے ڈرون ویو دساں تساں، نال گراں نے بارے پچھاں رضوان بھائی کولوں کہ اس گراں نا روپیال ناں کتھوں پیا اور تساں نی جیڑی زندگی ہے، انگلینڈ نی زندگی بہتر سی کہ اتھے نی زندگی بہتر سی، او کوئی سوالات کرساں رضوان بھائی نال۔ تے ساڑے نال موجود ہیں رضوان سلطان بھائی۔ السلام علیکم رضوان بھائی۔ وعلیکم السلام، وعلیکم السلام۔ سفیان بھائی، جٹ بھائی، اے سارے تو پہلے میں تساں شکریہ ادا کرنا کہ تساں جیڑا ٹائم کڈیا تے آئے ہو، اساں نے گراں کی تساں اتنی فوقیت دتی ہے کہ اس قابل سمجھیا ہوا ہے جناب کہ باقی دوستاں یاراں کی بھی ڈرون نے تساں نظارے دسن گے ہو۔ شکریہ تساں نا، ٹھیک ہے۔ باقی دوئی گل جیڑی تساں آخی ہے کہ اس ویلیج رپیال ساڑے گراں نا ناں ہے جیڑا، اے کس طرح پیا ہوا ہے۔ اصل تساں کی پتہ ہے کہ ہر برادری چ کوئی شاخاں ہونیاں، ٹھیک ہے، جس طرح کوئی راجپوتاں چ کوئی گکھڑ ہے، تے کوئی نارما ہے، کوئی کیا ہے، تے اے اساں نے وی جیڑے نے اے جٹ برادری جیڑا اس نے وچ اے رپیال کنبہ ہے ایک، ٹھیک ہے، جس نے وچ ماشاءاللہ وی بڑے بڑے نامی گرامی ناں نے، جس نے وچ المشہور ساڑے تساں تکی کنو ساڑے بھائی جان ہی رشتے چ لگنے نے، رپیال، چوہدری فضل حسین رپیال صاحب، ایک گھرانہ ہوئی گیا۔ پھر اپر چھترو والے پاسوں اے ساڑے بڑے بٹکا شروع ہویا ہوا ہے، چاچا علی محمد، جیڑے وکیل ہونے سن، پتہ ہے، چاچا علی محمد صاحب، او وی رپیال سن۔ او اس لے موجود، جناب اللہ زندگی کرے نے چوہدری خالد مسعود صاحب، او وی رپیال نا۔ اے بٹکا سی، جتھے جتھے ٹرنے گئے نا، تے اے پھر اگے جتھے جتھے اے ہجرت کرنے گئے، اتھے پھر اس گراں وچ قدرتی طور پر ناں رپیال پینا گیا۔ ہن تساں تک سنیا ہوسی پار ٹھیکریاں وچ تکو، اتھے وی رپیال گراں کھوانے نے۔ اچھا، ادھر بگورے والے پاسے وی کوئی اور گنوئی والے پاسے وی کھوانے۔ کتنیاں جگہ نے ایسے، اے میں نہیں، یہ ہسٹری ہے جناب۔ تے اساں نے چھوٹا جہا اے گراں ہے اتھے جتھے تساں کھلتے وی ہو کہ میکسیمم ماڑے حساب ہے کوئی 10، 12 گھر ہن، اس تو زیادہ کونی۔ تے باقی پھر جیڑا تساں فالو اپ کوسچن جیڑا تساں کیتا ہوا کہ اے اتھے پسند کرنے ہو یا انگلینڈ، تے اے میں ہر پروگرام وچ ایہہ بانا ہونا کہ اس نا کمپیریزن ہی نہیں بننا پائے جی۔ انہاں گلیاں وچ اساں نا بچپن گزریا ہوا ہے، بھاویں یا اے ٹوٹیاں پھوٹیاں سڑکاں نے، بھاویں انہاں چ کوئی نظام نہیں، صفائی نہ، جو کچھ نہیں، پر اے ہے کہ اینڈ آف دی ڈے پائی جی، جتھا تساں نا بچپن گزریا ہوا ہے نا، او تساں پیرس دیاں گلیاں چ وی گھومی اچھو نا، پھری اچھو نا، لاہور وی پھری اچھو تساں پائی جی، جتھے اپنے گراں چ، اپنی گلی وچ تساں نہ جتنی دیری تک انٹر نہ ہونے، تساں کی او سکون نہیں ملنا۔ تے اس تو بعد رضوان بھائی، ماڑا اگلا سوال میں اپنی آڈینس کی بانا چاہنا کہ یقین کرسو جس طرح ماڑے لوک آنے نا، میں پسند کرنے نا کہ میں اپنا گراں دسنا، اپنا کشمیری کلچر دسنا اور میلے دسنا۔ تے حقیقت گل میں تساں بان رضوان بھائی میں سپیشل خواہش کیتی سی کہ ماڑے گراں نا تساں رپیال نا ڈرون ویو دسنا، کیونکہ اے اپنے گراں نال محبت کرنے اور پیار کرنے اور ہر سالو سال اچھنے جناب اتھے اپنی یاد تازہ کرنے مارے اور اپنے والد صاحب نا ختم کھوانے مارے کہ اپنا ایک گراں ہے، اتھے رہنے سا اساں اور اپنے گراں کی پروموٹ کرنے۔ تے جناب ہن رضوان بھائی کولوں اگلا سوال اے ہے کہ جس طرح کہ تساں بایا، ماڑا اگلا سوال اے ہے کہ رضوان بھائی جیڑی اتھے نی زندگی سی نا، او کچھ ہور مزے نی دیہاتی زندگی بہتر ہے یا جیڑی شہری زندگی ہے او بہتر ہے؟ سر سفیان بھائی، وی آ انسان اپنے روٹس، اپنیاں قدراں تو کدے وی نہیں پیچھے ہٹنا، چاہے دنیا نے جس مرضی مقام پر پہنچی جاؤ، جتنی مرضی ترقی کری جائے، جیڑیاں بیسک روٹس ہونیاں تساں دیاں، بیسک جڑاں ہونیاں جیڑیاں تساں دیاں، انہاں نی محبت ہے جیڑی او تساں کی چھکی آنی ہے۔ جو مرضی ہوئی جائے، دنیا نے جس مرضی مقام پر پہنچی جاؤ، تساں جنہاں گلیاں، جنہاں وچ، جنہاں آڑیاں پر تساں اپنا بچپن گزاریا ہوا ہے، او تساں کی راتی سپنے وچ وی اچھنیاں، ٹھیک ہے۔ تے باقی جتھے تک دیہاتی زندگی نا یا شہری زندگی نا تعلق ہے، او میں تساں کی دساں کہ اگر اساں دنیا نے جس مرضی مقام پر پہنچی جاں، اساں خواساں وی پینڈو تے اساں پراؤڈ وی فیل کرنے آں اپنے آپ کی پینڈو کھوانے چ، لہذا اساں نے جیڑے دلاں وچ او گراں نی محبت ہے، اپنے گراں نی، او اتھا نہ کوئی پیرس کمپیئر کری سکنا ہے، نہ کوئی سوئٹزرلینڈ کمپیئر کری سکنا ہے۔ ہر بندہ بھاویں اس نا گراں وچ کوئی سہولیات نہیں اتنیاں، بجلی وی نہیں، بلکہ اس ویلے وی لوک اپنے اپنے گراں کی پیار کرنے سن، جیلے خالی ایک بتی تے دیے پر کم چلنا سی۔ تے اج تے اللہ نا لکھ لکھ شکر ہے کہ اساں کی دنیا نی ہر آسائش موجود ہے۔ تے کیاں نہ آکھاں جی کہ اساں کی اپنے گراں نال پیار ہے، اپنے علاقے نال پیار ہے، اور اے پیار ہمیشہ انشاءاللہ قائم و دائم رہسی۔ تے اس گراں نا میں اے گل باؤ رضوان بھائی کہ روپیال ناں کس بندے رکھیا سی؟ اے سر، می اتنی ہسٹری نہیں پتا، نہ ماڑی اتنی عمر ہے، پر اے ہے کہ کوئی بندہ اگر کمنٹس وچ، تساں نے ویورز وچوں کوئی سرچ کری تے یا کوئی انٹرسٹ رکھنے والا بندہ دسی رہے، پر میں تے جس ویلے نی ہوش سنبھالی ہے، روپیال ناں ہی سنیا، تے تھوڑا جہا میں دسیا بھی ہے تساں کی کہ دوئی ویڈیو چ میں تساں کی دسیا سی کہ اے سارا کنبہ ہے جڑا اے پیڑھی شروع ہوئی ہے روپیال، اے پھیلی گئے ن، اے چکری راولپنڈی تو شروع ہوئے ن، ٹھیک ہے، تے اس تو بعد جتھا جتھا انہاں ڈیرے لائے ن، او نکے نکے گراں چ 8 8، 5 5، 10 10 گھر جیڑے بھی ہوئے ن، انہاں اپنا ناں رکھی کیندا۔ تک ہن تھوڑا جہا اپر جاؤ، اپلے روپیال، بنے روپیال، اسے طرح ہر ڈھیری وچ تساں کی دو، چار، پنج، 10 گھر ایسے لبسن تے جیڑے روپیال کنبے نال تعلق رکھنے ن۔ اور سپیشلی میں زیادہ نہیں پتا، پر پنڈی چکری والے پاسے بھی ہے، پار چھترو والے پاسے بھی رٹے، چوہدری یوسف صاحب ہوئی گئے یا چاچا علی محمد شہید ہوئی گئے، اے بندے پھر اے بھی روپیال بیسیکلی ہے سن۔ تاں ہن جتھے بھی تساں جاؤ، اس ساڑے ضلع میرپور وچ تساں کی گاہے بگاہے روپیال نے ناں نال بندے ملسن۔ رضوان بھائی، تساں ایک ریکویسٹ بھی کرساں کہ جیڑا ویڈیو میں چاڑساں چینل دے پر، اے ویڈیو تساں لازمی اپنی جناب روپیال آڈینس جیڑی کروانی ہے، او کوئی گروپ وغیرہ بنتے ہی ہوسی، یقیناً تساں نے اوورسیز بھیناں بھراواں نے یا اتھے نے، اے لنک انہاں تساں لازمی شیئر کرنا تے پھر انہاں چ جیڑا کوئی بڑے بزرگ ہوئے یا کوئی بندہ تکنے آلا ہویا، او لازمی کمنٹ کری باسی کہ تساں نے گراں نا ناں روپیال کیوں ٹکیا۔ انشاءاللہ۔ جی، جی۔ اس تو اگلا ماڑا سوال ہے کہ گراں چ تقریباً تکی کنو کھماں وی لگیاں، تے گراں نیاں کھماں نا بڑا سواد ہونا، کیا خیال ہے؟ تے اے دیسی ماحول ہے، تے کوئی کھادیاں نے کھماں شماں کونی؟ کونی، سفیان بھائی، اجے تک تے بازاروں ہی کھادیاں تے گراں نیاں تے اجے نہیں، تے نہ اساں راہی آں، تے اے نہ ہوئے کوئی ملی پئی جائے، کھماں کھون وی نہیں دینے۔ تے تساں کی کوئی ریکویسٹ کرساں، جے تساں نے گراں کوئی پکیاں ہون تے کوئی دو چار چھوڑی جائے، تے اپنے گراں پر تے شک ہی ہے، اے نہ ہوئے کوئی کھماں نا ہی بہانا بنے تے آکھن جنے بھی آ، ساڑیاں کھماں تے سونے نے دانے لگے ہوئے تے لائی کرے، لہذا اے رسک نہیں لایا۔ انشاءاللہ لازمی جی، ماڑے گھر تے نہیں لگے، انشاءاللہ ماڑے بھائی ڈاکٹر نے، انہاں نے کوئی دوست یار نے، انہاں ساڑے گھر بھیجیاں سن، انشاءاللہ انہاں کو منگائی تساں لازمی سپانسر کرساں۔ تے اس تو علاوہ می اے گل باؤ کہ تساں نی جیڑی زندگی ہے، او اتھے زیادہ گزری ہے یا یو کے زیادہ گزری ہے؟ اس طرح میری صورت حال جیڑی جائی رہی ہے، اگر میں آکھاں کہ 50 50 کم ہوئی گیا تے غلط نہیں ہون گیا، ٹھیک ہے، برابرو برابری ہوئی گیا۔ ہاں، اے تساں آکھی سکنے ہو کہ زندگی نا جیڑا اچھا وقت گزریا ہوا ہے، پہلا انسان جیڑا اپنا سکول نا ٹائم ہے، کالج نا ٹائم ہے، او اس ملکا چ گزریا، تے لہذا میں فوقیت دینا، ترجیح دینا اس ملکا نی زندگی نے نسبت اس ملکا چ جیڑے میں بچپن اپنا گزاریا تے جوانی گزاری ہے جی۔ اج تساں جناب رضوان بھائی کول کنساں اجازت، ڈرون ویو دساں تے آخر پر رضوان بھائی اساں نی آڈینس کی کوئی پیغام دیو۔ سر جی، پیغام یہی ہے، وقت بڑی تیزی نال جائی رہیا ہے، نفسا نفسی نا عالم ہے، کوئی کسے دوستا یارا کول کسے تے ٹائم نہیں۔ تے پلیز تھوڑا جا اپنے آپ کی چینج کرو، اپنے پیاریاں تے، چاہے وہ خونی رشتے نے، چاہے وہ دوست یار نے، جس طرح سفیان صاحب اتنے قیمتی ٹائم چوں جڑے کچھ لمحات کڈی تے ماڑے کول آئے نا، تے ایہہ جے دوستاں نی قدر تساں نے دلے وچ ودھنی ہے۔ اس لیے دنیا چ میں ہمیشہ بانا ہونا وا، کوئی تحفے تحائف، کوئی چیز ویلیو نہیں رکھنی۔ جڑا انسان کی تساں کوئی چند لمحات، چند گھڑیاں دینے ہو، او انسان نے دلے وچ تساں تک گھر کری جانے نے کہ تساں خریدی کنے ہو اس انسان کی، ٹھیک ہے؟ محبتاں ونڈو، ایک دوئے نیاں قدراں کرو، اے وقت سدا ایک جا نہیں رہنا۔ تے ایہہ میسج ہے ماڑا سارا۔ تے انشاءاللہ ہن تساں جناب دساں ڈرون شاٹ، نال نال بنتے رہے نالو نال، اور روپیال گراں نے جناب تساں گھر دساں۔ تے امید کرنے اج نا ولاگ پسند آئی سی، ولاگ نال بنتے رہے نالو نال۔ سونے نال نہ پتل رلدا، سونے نال نہ پتل رلدا، سرمے نال نہ کولے، سرمے نال نہ کولے۔ کانواں دی کی قدر محمد، جتھے بلبل بولے۔ کانواں دی کی قدر محمد، جتھے بلبل بولے۔ جس یاری وچ لالچ ہووے، جس یاری وچ لالچ ہووے، کدے او توڑ نہ چڑھدی۔ چادر لیرو لیر محمد، کنڈیاں نال جو اڑدی۔ چادر لیرو لیر محمد کنڈیاں نال جوڑدی۔ دنیا تے جو کم نہ آیا، دنیا تے جو کم نہ آیا، اوکھے سوکھے ویلے، اس بے فیض سنگی کولوں بہتر یار اکیلے۔ اس بے فیض سنگی کولوں بہتر یار اکیلے۔ چار دیہاڑے عمر جوانی، چار دیہاڑے عمر جوانی، کر لے عیشاں موجاں، کر لے عیشاں موجاں۔ سدا نہیں اے دولت دنیا، سدا نہ لشکر فوجاں۔ سدا نہیں اے دولت دنیا، سدا نہ لشکر فوجاں۔ دانشمنداں دا کم نائی، دانشمنداں دا کم نائی، دنیا تے دل لانا۔ اس بوٹی لکھ خاوند کیتے، جو کیتا سو کھانا۔ اس بوٹی لکھ خاوند کیتے، جو کیتا سو کھانا۔ بہتے یار بناون والے، بہتے یار بناون والے، رہ جاندے نے کلے۔ اساں تے لک لک روندے دیکھے، ککھ رہیا نہ پلے۔ اساں تے لک لک روندے دیکھے، ککھ رہیا نہ پلے۔ دشمن مرے تے خوشی نہ کریے، دشمن مرے۔